اوزون زاماندان بری گؤزله‌نیلن حادثه میدانا گلدی. ایرانا قارشی آمریکا طرفیندن و مشترکاً اسرائیل طرفیندن ایکینجی ساواش آچیلدی. بو ساواشین سونو هارا واراجاقدیر دئیه کسدیرمک ایندیدن مومکون دئییلدیر. بو ساواشین ایلکین مقصدلری ایستر-ایسته‌مز پنتاگوندا آلینمیشدیر و اسرائیلله برابر بو گون اؤز هدفلرینه دایاناراق گئنیش بیر ساواش ایرانا قارشی باشلانمیشدیر. دونالد ترامپ، آمریکانین جمهورباشقانی‌نین سؤزلرینده چوخ بؤیوک مئساژلار میدانا چیخیر. ایران رژیمینین دییشمه‌سی و ایراندا یئنی بیر رژیمین قورولماسینین مژده‌سینی وئرمکده‌دیر. البته، دقت ائدیرسک، آمریکا ساواشی ایرانا قارشی چوخداندیر باشلامیشدیر. یعنی، کئچن آیلاردان بری ایران رژیمینه قارشی ساواش پسیخولوژیک سیخینتی فورموندا داوام ائدیردی و ایران رژیمینی پسیخولوژیک جهتدن، روانی جهتدن سیخینتی‌یا قویوردو. آمما بو گون سحردن او پسیخولوژیک ساواش عسکری هجوملا تکمیللشمیش. ایلک آنلاردان بو ساواشین باشلاماسی و ایستر-ایسته‌مز آمریکانین بو ساواشدا معین هدفلرینی نظرده آلیرساق بیر طرفدن، آمما ساواش باشقا سببلردن اؤترو ده بیر تورلو دییشیک فورما تاپا بیلر. او جهتدن نتیجه بو ساواشدان نه اولاجاقدیر، دقیقاً اونو بیلمک مومکون دئییلدیر. آمما تانینمیش دؤولتلرین قارشیلیغیندا، یعنی آمریکا ایله اسرائیل بیر طرفدن، البته دونیانین باشقا اؤلکه‌لریندن ده حمایت گلمیشدیر آمریکایا و ایران رژیمی بیر باشقا طرفدن نظره آلینیرسا، بورادا ایستر-ایسته‌مز ایران رژیمینین یئنیلمه‌سی و شکست یئمه‌سی هر کسه آیدیندیر. آمما آمریکا هانسی هدفلری بو ساواشدان ایزله‌ییر، اونو دقت مرکزینه آلیب و ایکی سناریونو، ایکی ان مهم سناریولاری کی، بو ساواش او سناریولارلا سونوجلانا بیلر، دقت مرکزینه آلماغیمیز و او سناریولار اساسیندا جدی حاضیرلیغا آذربایجاندا آددیم آتماق لازیمدیر. بیرینجی و ان محتمل سناریو ایران رژیمینین تپه‌سینی آنایاسانین، ایرانین قانون اساسی‌نین ایشدن دوشمه‌سینه قدر ووروب و فلج ائله‌مه‌سی. مثلا، ولایت فقیهی، اونون جانشینی، یعنی یئرینه اوتورانی، اوندان سونرا شورای امنیت ملی‌نی، لاریجانی‌نی کی، خامنه‌ای اؤز یئرینه سئچیبدیر. ائله کی، آنایاسایا اجرا ائتمه بئله فلج حالینا گلسین. عینی حالدا بیلدیگیمیز کیمی، ایرانین عسکری جهتدن ایران چاپیندا مهم مرکزلرینی و مهم شخصلرینی ده هدف آلاراق ایرانین اوردوسونو افلیج حالا گتیرسین. بو سناریو اوستدن اجرا اولورسا کی، ایستر-ایسته‌مز تاکتیکی قارا گوجلر ده، یعنی نیروی زمینی واسطه‌سیله ده تاکتیکی عملیاتا، ایذاحی عملیاتا گیرمکله آدین چکدیگی مقصده ال تاپیرسا، دقیقاً ونزوئلانین پروژه‌سی کیمی ایراندا بیر پروژه کئچه بیلر. یعنی رژیمین کله‌سینی ووروبدور و رژیم آنایاسال، قانون اساسی جهتدن چؤکموش بیر دورومدا اولورسا، ایران دقیقاً ونزوئلا حالینا گله بیلیر. یعنی رهبرلیگین گؤتوروب یئنی سیاسی رهبرلیگینین فورمالاشماسینا آمریکانین سؤزو کئچرلی اولسون. ایکینجی سناریو آمریکانین اؤنگؤرموش پلانی، یعنی پنتاگونون اؤنگؤرموش پلانی بو ساواشدا الده اولونماسین، آمما ایران رژیمی یئنه ده بیر هم عسکری جهتدن، هم لیدرلر جهتیندن افلیج حالا دوشسون، ائله بیر ضعیف حالا دوشسون کی، آیاقدا قالماق اوچون آمریکانین شرطلرینه باش قویسون. بو ایکی حال باشلانان ساواشدان اؤنگؤرولن سناریولاردیر. آمما دونالد ترامپین سؤزلرینه باخدیغیمیزدا داها محتمل بیرینجی سناریونون الده اولماسیدیر. آمما دئدیگیم کیمی، او هدفی الده ائده بیلمه‌سه‌لرسه، ایکینجی سناریو ایستر-ایسته‌مز میدانا گئده‌جکدیر. هر ایکی حالدا، خصوصیله بیرینجی سناریونون گئرچکلشمه‌سینده چوخ گئنیش و جدی بیر دییشیکلیگه ایراندا یول آچما شرایطی میدانا گله‌جکدیر. حتی ایکینجی سناریودا بو ساواشین سونوجلانماسی ایله سونا چاتیرسا، اورادا دا فضا، شرایط یئنی بیر آچیلیشا ایراندا یارانماسینی اؤنگؤرمک مومکوندور. ایندی یئنه قاییدیریق اول سؤزوموزه. بؤیوک بیر اویون باشلامیشدیر. ایلکین سناریو و مهم هدف ترامپین دئدیگینه گؤره ده ایراندا رژیم دییشیکلیگیدیر. ان آزی بوگونکو رهبرلیگی قالدیریب یئنی رهبرلیگین فورمالاشماسیندا ایراندا آمریکانین الی اولماسی لازیمدیر و ایستر-ایسته‌مز رژیمین ایچی دئییل، رژیمین کناریندا، ائشیگینده اولان قوه‌لر ده بو آرادا ایستر-ایسته‌مز بو دییشیکلیکده رول اوینایاجاقلار. حتی جدی آنتاگونیستی موضعده اولان اوپوزیسیون بئله بیر میدان تاپاجاق کی، ائلیه بیلسین او میداندا رژیم فورمالاشماسیندا بیر رول اویناسین. چوخ بؤیوک بیر دییشیکلیکدیر، چوخ بؤیوک بیر ریسکلی بیر حرکت. یعنی آمریکانین طرفیندن اوینانان ریسکلی حرکتدیر. یعنی بو حرکتین ایچیندن مومکوندور آمریکانین منافعی تأمین اولا، آمما ایراندا یاشایان خالقلارین منافعی تأمین اولماسا دا بئله گؤزه آلینا بیلر آمریکا طرفیندن. او جهتدن بو ساحه‌ده جدی اولماق لازیمدیر و بیرینجی ان اؤنده گلن مسئله و یا ان اؤنده گلن هدف، ایراندا کائوس و رژیم چؤکوشو میدانا گلیرسه، آذربایجانی، تام آذربایجانین توپراقلارین آذربایجانین سیاسی و مدنی تشکیلاتلاری طرفیندن گوونلیگینین قورونماسینا دوشونمک لازیمدیر. یعنی ایلکین هدف آذربایجاندا و یا تورک آدینا اولان حرکتلرین هامیسی، آذربایجاندا یاشایان اینسانین هامیسی تشکیلات اولاراق و یا بیر شخص اولاراق آذربایجانین گوونلیگینی تأمین ائتمکدیر. بو هدف هامیمیزین هدفی اولمالیدیر. نئجه دوشونورسک، هانگی استراتژی‌یه اینانیرساق دئییل، بلکه آذربایجانین گوونلیگینی قوروماق بیرینجی آشامادا تک-تک اینسانلارین و تمام تشکیلاتلارین هدفی، مقصدی اولماغی لازیمدیر. او جهتدن آذربایجان دموکرات پارتیسی باشقا سیاسی و حتی مدنی تشکیلاتلارلا گؤزله‌مه‌دن علاقه‌یه گیریب بیر معین بیرلیگین، بیر چاتی‌نین یارانماسینا چابا گؤسترمک لازیمدیر. بو هدفه وارمادا آذربایجانین سیاسی گوجلری ایچریده، سیاسی شخصیتلری، اؤنده گئدنلری، آذربایجانا اساساً اورک یاندیران هر کس وارسا، بیر آرایا گلمه‌لیدیر. بیرینجی آشامادا آذربایجانین گوونلیگینی قوروماغا اورقانیزه اولمالیدیر. بو هدفه وارمایا آذربایجان دموکرات پارتیسی‌نین الیندن نه گلیرسه، اوندان اسیرگه‌مه‌مه‌لیدیر. آذربایجانین سیاسی حرکتلری‌نین، پارتیالارینین ایکینجی آلان فعالیتی تهراندا فورمالاشان یئنی سیستمین قورولوشونا مداخله ائدیب چابا گؤسترمک لازیمدیر. بو گون آذربایجان دموکرات پارتیسی مرکزده گئدن فعالیتلرین فعالیت مرکزینده چابا گؤسترمکده‌دیر. البته، یالنیز آذربایجان پارتی دئییل، باشقا تشکیلاتلاریمیز دا اورادا فعالدیلار. آمریکانین هجومو ایله بو گون ایرانین اوپوزیسیونوندا، مخالفتینده یئرلشن سیاسی گوجلر بو وضعیتین گلدیگینده، یعنی خارجی هجومون گلدیگی و ایران رژیمینین چؤکمه‌سی سؤز قونوسوندا جدی بیر گوج قازانیم رقابتینه گیره‌جکلر. ان اؤنملی اولان و ان گؤزوموزدن قاچماماسینی دقت مرکزینه آلدیغیمیزدا سلطنتچیلر رضا پهلوی‌نین رهبرلیگینده‌دیر کی، اونون قارشیسی نه قدر آلینیرسا و دموکراتیک گوجلر، جمهوریتچی، خصوصاً فدرال جمهوریتچی گوجلرین گله‌جک ایران دؤولتینین قورولوشوندا نه قدر جدی رول اوینایاجاقلارسا، او قدر ایرانین گله‌جگینی ایشیق و مثبت گؤرمک مومکوندور. باشقا بیر حالدا، یعنی رضا پهلوی‌نین مهم رول اوینادیغی، خصوصیله اوندان سونرا اگرسه مجاهدین خلق، رضا پهلوی‌دن سونرا مجاهدین خلق باشقا جمهوریتچیلرله برابر دئییل، یالنیز اؤزونو آپاریجی قوه کیمی میداندا گؤسترمه‌یه چالیشسا، البته کی، گرگینلیک سیاسی آلاندا مرکزده چوخالاجاقدیر. یعنی، بیر طرفدن رضا پهلوی اؤز سیاسی گوجلری ایله، باشقا طرفدن مجاهدین خلق اؤز ادعالاری ایله و البته لازمی امکانلاری و گوجلری ایله تهراندا آت اویناتماغا باشلایاجاقلار. البته، نظره گلیر کی، اگر پهلویچیلرین گوجو تهراندا گؤزه چارپیرسا و مجاهدین خلق اؤزونو ضعیف حیس ائدیرسه، اورادا جمهوریتچیلرله مجاهدین خلق پهلویچیلرین میدانلاردا آت اویناتماسینین قارشیسینی آلماغا جدی بیر چابا گؤسترمه‌لیدیرلر. البته، بو فعالیتلر او زامان مومکوندور کی، سیاسی رژیم ایراندا چؤکموش بیر دورومدا اولسون. چؤکموش بیر دورومدا اولمورسا، خارجده‌کی گوجلر ایراندا میدان اویناتماغا لازمی شرایطی تاپمایاجاقلار. اوندا دقتیمیز ایران ایچینده اولان گوجلرین رول اویناماسینا و گوج پایلاشمادا سکولار جمهوریتچیلرله خارجده فورمالاشان جمهوریتچی جریان، یعنی هم فدرال جمهوریتچیلر، هم غیرفدرال جمهوریتچیلرین ایش‌بیرلیگی ایله ایراندا یئنی بیر سیاستین فورمالاشماسینا تأثیر قویماق مومکون اولاجاق و یا او چابایا شرایط یاراناجاقدیر دئیه دوشونمک لازیمدیر. سؤزو بیر آرایا ییغا بیلسم، تورکلرین سیاسی گوجلری، آذربایجان آدینا پارتیالار، سیاسی پارتیالار، آذربایجانین گوونلیگینی قوروماغا چالیشماغا، عینی آذربایجان و تورک گوجلری، سیاسی گوجلری تهراندا گئدن اویونون و ایراندا یئنی فورمالاشان حاکمیته بیر شرایط یارانیرسا، اورانی تأثیر آلتینا آلما و مرکزده جمهوریتچیلرله، علی‌الخصوص فدرال جمهوریتچیلرله بیر یئرده گوج پایلاشیمیندا رول آلما و اورادا آکتیو اولمانی فعالیت مرکزینه چئویرمه‌لری لازیمدیر. یعنی، عملده تورک خالقینا عایید سیاسی گوجلر بیر طرفدن آذربایجاندا آذربایجانین قورونماسینی اورقانیزه ائتمه، بیر طرفدن ده تهراندا سیاسی دییشیکلیکده الیندن گلدیکجه باشقا سیاسی گوجلرله، باشقا جمهوریتچیلرله، تام جمهوریتچیلرله سلطنتچیلرین قارشیسیندا دورما و فدرال جمهوریتچیلرله یئنی دؤولتین فورمالاشماسینی تأثیر آلتینا آلماغا چابا گؤسترمه‌لیدیرلر. گؤردویونوز کیمی، چوخ مرکب بیر شرایطده‌ییک. صاباح نه اولاجاق دئیه ایندیدن کسدیرمک و بللی ائتمک مومکون دئییلدیر. آمما حاضیرلیق و هانگی جهتده حاضیرلیق، هانگی هدفلره فعالیت ایندیدن باشلانمالی و آکتیوجه آدین چکدیگیم صحنه‌لرده رول اویناماغا چابا گؤسترمه‌ییمیز لازیمدیر. آذربایجانیمیزا و تورک خالقینا ایراندا، گئنل ایراندا رژیم دییشیرسه، بیر قیزیل شرایط یارانیر. او قیزیل شرایطدن استفاده ائده بیلسکسه، قازانجیندان آذربایجانیمیز و تورک خالقی بهره‌سینی آلاجاقدیر. داها دئتاللارا کئچمه، یئنی شرایط گلدیکجه یئنی آنالیزلری میدانا قویما گؤره‌ویمیزدیر و ایستر-ایسته‌مز یئنی آنالیزلر ده شرایط دییشدیگینده خالقیمیزا و میللی حرکاتیمیزا سونولاجاقدیر. اوغور و گله‌جک خالقیمیزیندیر.